دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من احسان خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی ما پدا گوں یک لبزانکی سرحالے ءَ شمئے دیما ساڑی ایں۔ اے سرحال ءِ ہمگرنچی گوں شعراں ایں۔ مرچی ما گپ جنیں شعر ءِ سنگ و شاہیم ءِ باروا، بزاں شعر ءِ وزن ءِ باروا۔ اے سرحال ءَ کہ ما گپ جنگا، اے سرحال ءَ منی یک کتابے چاپ بوتا، شعر ءِ ازم و نازرکی، بلوچی اکیڈمی کوئٹہ ءَ گوستگیں ماہ ءَ چاپ و شنگ کتگ و شمارا بلوچستان ءِ گیشتر کتابجاہاں و لبزانکی ادارگانی دفترجاہاں شمارا دست کپیت۔ مئے سرحال مرچی شعر ءِ سنگ و شاہیم ءِ زانشت، زانشت بزاں علم۔ شما زانت کہ ادبیات ءِ ہما کہ علماں، زانشتاں، آہانی تہا علم صرف ہوار انت، علم نحو انت، علم عروض انت، علم شعر انت، علم قافیہ انت و علم معنی انت۔ و چریشی ابید علم بیان و استیں، علم لغت ہم استیں، علم اشتقاق ایں، علم انشاء ایں و علم خط ایں، علم تاریخ گوشگ بنت کہ استیں اے ہواراں۔ و شعر تہا سنگ و شاہیم ءِ زانشت، علم عروض یا عروض ءِ زانشت، اے علم یک انچیں علمے کہ چریشیا شعر ءِ تنگ و وزن زانگ بیت۔ بزاں اے چارگ بیت کہ باریں اے شعر ءِ کہ ہما سنگ و پاسنگ انت، آ برابر انت یا نہ۔ یک حسابے ءَ اے کسے زانشت شاعری ءِ شاہیم انت۔ و اے زانشت ءِ وتی لہتے کانود و رہبند انت کہ آہانی ردا روگ المی لیکگ بیت۔ و اے زانشت ءِ درگیجوک ءِ باروا اگاں ما گپ جنیں، گڑا آ کہ استیں ابو عبدالرحمن خلیل ابن احمد الفراہیدی البصری انت، آ مرد ءِ نام۔ آ کہ استیں 103 ہجری ءَ ودی بوتگ و 170 ہجری ءَ بیران بوتگ۔ آ چہ عجمی نسل ءَ ات۔ و العجم فی محاور اشعار العجم ءِ ردا ایشی ءِ نام پمشکا عروض ایر کنگ بوت۔ اے کتابے نام ات کہ من گپت، عربی ءِ تہا ایں۔ پمیشکا ایشی نام ایر کنگ بوت کہ اے شعر ءِ چکاسنگ انت، تانکہ زانگ بہ بیت کہ کجام شعر وتی جاگہ ءَ بروبر انت و کجا نابروبر انت۔ و گوشنت کہ یک روچے خلیل، ہمے کہ علم ءِ جوڑ کنوک انت، عروض ءِ، ماں مکہ ءَ واجہ ہدا ءِ کرا دعا لوٹیت۔ آ دعا لوٹیت کہ منا ہنچیں علم و زانشتے بدے کہ چد و پیسر تو ہچ کس ءَ نہ داتگ۔ وہدے کہ خلیل کہ چہ مکہ ءَ واتر بیت، ہمے عروض ءِ نبشتہ کنگ ءَ بنگیج کنت۔ ہما وہدا عروض کہ استیں، عروض آ مکہ ءِ ہوں نام بوتگ۔ خلیل بن احمد بصری کہ ہمے زانشت جوڑ کتگیں، جوڑ کنوکیں، آئی ءِ جوڑ کتگیں کہ استیں بحر انت، آہانی نام ہم من شمارا بگوشاں گوں، آ کہ استیں بحر طویل انت، مدید انت، بسیط انت، کامل انت، وافر انت، ہزج انت، رجز انت، رمل انت، منثرہ انت، مضارع انت، و سریع انت، خفیف انت، مبتس انت، متقضب انت و تقارب انت۔ اے چیچو بوتاں، شما اگاں حساب کتاں، اے بوتاں 15 بحر کہ اے خلیل ءَ جوڑ کتگ۔ 16می بحر متبارک ابوالحسن اخفش ءَ درگیت کہ ایشی ءَ رکز الخیل ہوں گوشنت۔ و جدید، قریب و مشاکل، اے سہیں بحر چہ فارسی ءَ آتکگ انت، بزاں اے خلیل ءِ جوڑ کتگیں نہ انت۔ عرب شاعر اے بحرانی سرا کہ استیں شعر نہ گوشنت، ہمے کہ فارسی ءِ سہیں بحر انت۔ ہمے وڑا بحر طویل، مدید، بسیط، وافر و کامل ایوکا گوں عربی شاعری ءَ کہ استیں ہمگرنچ انت۔ مطلب عرب اے بحرانی تہا شاعری کناں۔ او عجمی شاعراں اے بحر کارمرز نہ کتگ، بزاں پرشین شاعراں۔ البت بحر کامل اگاں ما ایشی باروا گپ جنیں، گڑا امیر خسرو و جامی ءَ کارمرز کتگ۔ چو بزاں سرجم ءَ اگاں اے بحراں کہ ما حساب کنیں، 19 بحراں کہ مطلب شاعری ءِ دنیا ءَ آ کہ استیں پجار بوتگ انت و آنی سرا استیں نبشتہ بوگ ءَ۔ اے ردا ما یک زانتکارے ءِ نبشتگیں گپاں شمئے دیما کاراں کہ بحر عربی زبان ءِ گالے کہ بحر ءِ بزانت انت۔ دریا ءُ بحر ءِ گال ءِ یکی ءِ دروشم انت ءُ ایشی ءِ بازی بزاں جمع بحور ءُ بحار انت۔ بلے شعر ءِ بحر بزاں روانی ءُ زیمرناکی ءُ شعر ءِ وزن، ایشی ءَ کستیں بحر ءِ نام پرچا دئیگ بوتگ؟ اے بابت ءَ لہتے گپ کہ است ما شمئے دیما کاراں، آ کہ است اے رنگا جنگ بوتگیں مردماں گوشتگ۔ کسے ءَ گوشتگ کہ پرچا کہ بحر ءِ تہا بے کساس شعر وزن کنگ بیت، چو کہ چہ دریا ءَ ہمینچو آپ آ کسے زورگ بیت، بلے آ کمی نہ کنت۔ او لہتے گوشیت کہ شعر ءِ دوئیں بنداں گوں تیاب ءَ، بزاں زر ءِ تیاب ءَ شبین دئیگ بوگ ءِ سوب ءَ استیں بحر یا بحر گوشگ بوتگ۔ او دگہ لہتے ءِ گوشگ ہمیش انت کہ اے نام ءِ سیالی یا سیادی گوں پگر ءَ انت۔ بزاں پگر ءِ جہلانکیانی تہا بڈ ورگ یا کہ بک ورگ، چو کہ زر ءِ جہلانکیانی تہا بک ورگ بیت، او گران بہاہیں لال ءُ یاقوت یا مورگ کسیں شوہازگ بیت یا کشگ بیت۔ اے کلیں ہبر وتی جاہ ءَ، ما بس ہمینچو زانیں کہ عروضی بحر یا بحر آوازانی روانی ءُ پہ زیمرناکیں دروشمے ءَ کمایگ انت کہ ہمے کالب ءِ تہا، ہمے کالب ءِ تہا کستیں آ شعر گوشگ بیت۔ اے گپ ءَ حافظ عطا آسکانی کسیں وتی کتاب شعر ءِ سنگت نہ زاناں۔ عروض بندر ءَ عربی ءِ لبزے کہ ماں لبز بلدانی تہا آئی ءِ جتا جتائیں مانا ءُ بزانت انت۔ اگاں ما ڈکشنری ءَ بچاریں، گڑا آئی ءِ تہا کسیں عروض ءِ مانا گدان ءِ دیم ءِ دار، دار کہ گدان ءِ اوشتگ ءَ کمک کننت، میان ءِ دار ہما کہ جنگ بنت۔ یا کہ یک معنی ہم کہ ہما کمانڈ کہ وکشی بہ بیت ءُ گر ءُ دار بہ بیت، آئی ءَ ہم کسیں عروض گوشنت۔ دگہ یک مانا ءُ بزانتے اگاں ما چاریں، کوہانی تنک ءُ بارگیں کشک ہم گوشگ بیت ءُ مکہ ءُ مدینہ ہم گوشے بزانت ءَ گوشگ بیت۔ ءُ شعر ءِ بندی ءِ گڈی لبز شعر ءِ چکاسنگ ءُ شاہیم پدر بوگ، اے ہم کسیں ڈکشنریانی تہا است انت۔ وڑ، داب، دروشم، لوٹ ءُ ضرورت، اے درست کستیں، ما اگاں ڈکشنریاں یا لبز بلداں چاریں، اے گپ ءَ کستیں ڈاکٹر سید تقی عابدی یک نبشتہ کارے اردو ءِ، آئی ءَ کستیں اے گپاں گیشینت۔ خلیل بن احمد ءَ کہ اے زانشت در گیت، آ وہد ءَ آ مکہ ءَ جاہمنند ات۔ تہ مکہ ءِ شہر ءِ کسے شان ءُ شرپ ءَ ہمے زانشت ءِ نامی عروض ایر کت۔ اے شعر ءِ چکاس انت۔ باز ءِ گوشگ انت کہ عروض ماں لبز بلد یا ڈکشنری ءِ تہا پراہ ءُ شاہگانیں کشک ءِ مانا ءُ بزانت انت۔ انچو کہ کوہانی تہ ءِ راہ ءُ کشک گر ءُ گٹاں گوازینان ءَ دیم پہ شہر ءُ میتگاں کیت، ہمے حساب ءَ چہ ہمے زانشت ءِ وسیلگ ءَ مردم تاں شعر ءِ، شما گوشت کنیت کہ کمی گیشیاں سرپد بوت کت کنت۔ دگہ نیمگے لبزانکار، نبشتہ کار اے ہم گوشنت کہ خلیل بن احمد ءَ را اے زانشت ءِ یا علم ءِ شوہازکار گوشگ راست نہ انت، چیا کہ اے زانشت ءَ چہ پیسر ہوں مردماں شاعری کتگ ءُ دین اسلام ءَ چہ پیسر ہوں، وھدے کہ ما راجدپتر ءَ وانیں، عربی ءِ بازیں شاعر کسے نامدار بوتگ۔ گڑا مردم اے جیڑگ ءَ یک حسابے ءَ لاچار بیت کہ ایراں آ وھد ءَ آہانی شعراں وزن نہ بوتگ، بزاں ہما عرب شاعراں کہ نبشتہ کتگ۔ جی ہو، وزن وہ بوتگ، بلے شاعری ءِ وتی ہاسیں کانود ءُ رہبندے نہ بوتگ۔ ہر کس ءَ وتی وڑا شعر گوشتگ۔ خلیل بن احمد ءَ اے کلیں شاعری کہ پیسرا بوگا اتنت، آہانا دیما ایر کت، ونت انت، پدا یک کانود ءُ رہبندے ٹہینت۔ آ وہدا کہ رہبندے نیست ات، تہ آ وہدا شاعراں وتی شاعری ءِ تہا، وتی شعرانی تہا ردی ہم کت، بازیں ردی بوتگ اتنت کہ ہمے ردی رندا ماں عروض ءِ زبان ءَ آناں چے گوشگ بوتگ ات؟ زحافات یا زعافات ءُ سقطات۔ اشاناں کستیں ہمے نام دئیگ بوت۔ اے گپ راست انت کہ پیسرا شاعری دیما ایر کنگ بوتگ، بزاں شاعری وانگ بوتگ ءُ پدا شعر ءِ رہبند ءُ کانود آ کسے جوڑ کنگ بوتگ۔ بلے اگاں ما بچاریں، چوناہا چوش بوت نہ کنت کہ مردم شعر ءِ کانود ءُ رہبنداں دیما ایر بکنت ءُ پدا بنندیت، بجیڑیت ءُ شاعری بکنت۔ شاعری ہمراہی ءَ خلیل بن احمد ءَ ساز ءِ ہم کانود ءُ رہبند زانتگ ات، بزاں زیمر، موسیقی آئی ءَ ہم کستیں کانود ءُ رہبند زانتگ ات۔ پیسرا آئی ءَ ہمے زانشت گوں حساب، بزاں میتھ یا ریاضی ءُ زیمر یا موسیقی ءِ رہبندانی سرا چکاس ءُ چارتگ۔ رندا شاعری ءِ ہاترا ہمے رہبندے گیشینت۔ مطلب، اے رہبند یا عروض یک روچے ءَ جوڑ نہ بوتگ، آئی ءَ خلیل ءِ بازیں تجربہ اشتا ہوار انت۔ چہ البیرونی ءِ کتاب، کتاب الہند ءَ اے دگہ پٹ ءُ پولانی رد ءَ اے گپ پدر انت کہ خلیل بن احمد کہ حساب ءُ ساز ءُ زیمر ءِ یک زانتکارے ءَ ابید چہ سنسکرت زبان ءَ ہوں زانتکار ءُ سرپد ات۔ باز مطلب سرپدی مردمے ات۔ آئی ءَ سنسکرت ءِ عروض ءِ رہبند ءُ گالبنداں یک برے ونت، مطالعہ کت ءُ چکاست ءُ پدا لہتیں آئی ءَ چی کت؟ یونانی ءُ عربی کوہنیں، ہما کہ پیسرا چہ رہبند اتاں، آہاناں زرت، ہوار کت، 15 بحر یا بحر ءُ دگہ پنچ لکڑ بزاں داہرہ درگیتک ءُ اے زانگی انت کہ ہندوستانی، عربی ءُ فارسی زبان ءَ وزن ءِ چکاسگ ءِ رہبند ہمے یکین انت، اے نہ کہ اودا آ رہبند دگرے، فارسانی کرا رہبند دگرے۔ ڈاکٹر سید تقی عابدی ءِ گوشگ انت، اردو ءِ نامداریں نبشتہ کارے، آ گوشیت کہ خلیل بن احمد ءِ 15 بحرانی تہا دگہ چار بحر ایرانیاں گیش کتگ، انچو کہ من پیسر نام گپتاں، ءُ مرچی انگت ءَ ہمے 19 بحر، مطلب سرجمیں بحر کہ استاں، آ کارمرز کنگ بوت ہر جاہ کہ شاعری بوگ ءَ۔ بلے اگاں ہورت نگاہی ءَ بچارے، تہ اے 19 بحر کہ استیں سرجمی ءَ تنیگا ہچ زبان ءَ آنی سرا آ کارمرز نہ کت، ہچ زبان ءَ سرجمی ءَ پریکٹس نہ کت اشانی سرا، نہ اردو ءَ، نہ فارسی ءَ، نہ کہ عربی ءَ، نہ تو مئے کرا بیا بلوچی۔ بلے اردو یک باز زانتکاریں، زانتکار ءُ کواسے، نگدکارے، نبشتہ کارے شمس الرحمن فاروقی ءِ گپاں ما دیما کاریں، ما آئی ءَ کسے کوٹ کناں، آ چی گوشی، یہ خیال عام ہے کہ اقبال کے یہاں بحروں کا تنوع بہت ہے اور انہوں نے بہت مترنم بحریں استعمال کی ہیں۔ یہ دونوں باتیں غلط ہیں۔ دوسری بات تو اس لیے غلط ہے کہ بحر کی شرط ہی یہ ہے کہ وہ مترنم ہو۔ اس میں اگر ترنم نہ ہوگا تو وہ بحر نہ ہوگی۔ دوسری بات اس لیے غلط ہے کہ ایک آدھ کے علاوہ اقبال نے تمام بحریں استعمال کی اور ان میں سے بعض کا استعمال اتنا کم ہے کہ نہیں کے برابر ہے۔ اے کسیں واجہ شمس الرحمن فاروقی ءِ اے کتابے عروض آہنگ اور بیان، اودا نبشتہ کن، یہ تاکدیم 6۔ تو اے گپ گیر آرگ کرزیت کہ اے 19 بحر سالم حالت ءَ انت تو اشانی ہچ وڑا بدل ءُ سدل کنگ، اے کسیں بدل ءُ سدل کنگ نہ بنت۔ بلے اگاں ہمے بحرانی تہا زوافاتانی کارمرزی ءَ پد کہ نوکیں بحر جوڑ بنت، تہ آہانی کساس گڑا صدانی حساب ءَ بیت۔ زحاف کہ من ایشی بار بار گوشگاں، اے چی؟ اے گوشنت عروضی رکنانی تہا کہ ہرچ بدلی سدلی یا کسی گیشی آرگ بیت، آ ضعف انت۔ انچو کہ فاعلن ءَ فاعلان، مفتعلن ءَ مفعولن، مفاعلن ءَ مفاعلات جوڑ کنگ۔ مطلب، آئی ءَ را، آئی ءِ اصل وزن ءَ کہ استیں بحر ءَ کم سرین کرین۔ اے زانشت ءِ سرا اولی کتاب، سیمی کرن ءَ ابو اسحاق زجاج کہ آ 300 ہجری ءَ بیران بیت، ہمائی ءَ کسے نبشتہ کتگ۔ چریشی ءَ پد اگاں ما راجدپتر ءَ بچاریں تو بازیں کتابے ہمے سرحال ءَ، عروض ءِ سرحال ءَ ماں عربی، فارسی و اردو و دگہ زباناں نبشتہ کنگ بوتگ۔ بلے اگاں مستندیں کتاب چہ درستاں نامداریں کتاب، گڑا آئی ءَ کسیں شیخ شمس قیس رازی ءِ کتابے المحجم و نصیر الدین طوسی ءِ کسیں معیار الاشعار انت۔ اے باز نامداریں کتاب انت۔ و بازینے ءِ اے ہم گوشگ انت کہ شہنشاہ بابر ءَ ہم اے سرحال ءَ کتاب نبشتہ کتگ۔ ماں اردو ءَ درستاں چہ مزن بستاریں کہ کتابے آ مولوی نجم الغنی رامپوری ءِ کتاب بحر الفصاحت انت کہ اے پنچ بہرانی تہا انت و دومی بہر عروض ءِ زانشت ءِ باروا انت۔ اے کتاب 20می کرن ءِ بندات ءَ چاپ و شنگ بوتگ، وہدے کہ پدا 924 ءَ نبشتہ کار ءَ اے کتاب ءِ تہا لہتے گیشی آورت و اے کتاب سیمی رند ءَ پدا 924 ءَ چاپ و شنگ بوت۔ و اے سرحال ءَ دومی پرارزشتیں کہ کتابے آ مرزا یگانہ چنگیزی ءِ چراغ سخن انت کہ 914 ءَ چاپ و شنگ بوتگ۔ و ماں بلوچی ءَ اگاں ما چاریں غوث بہار و حافظ عطا آسکانی ءِ کار اے ردا ستا کرزیں کاراں، باز پرارزشتیں کاراں کہ آہاں اے دزنجتگیں سرحال ءَ را زرتگ و جوڑ کتگ۔ لبز بلداں شعر ءِ مانا و بزانت زانگ و پریچ۔ اے گپ ءَ شما زانئے، ہما کہ شعر ءَ گوں ہمگرنچ انت۔ ہمے وڑا کہ ما پیسرا گوشتگ کہ عروض ءِ زانشت ءِ تہا شعر کہ استیں تور و شاہیم کنگ بیت، سنگ و پارسنگ کنگ بیت۔ بلے یک جستے سرکشی کہ شعر ءِ جند چی؟ اے تو ما باز رندا گپ جتا، بلے پدا گوشاں۔ او اے جست سرکشی کہ شعر چیا گوشاں کہ گوں عروض ءِ شاہیم ءَ سنگ و پارسنگ کنگ بیت۔ اے یک گرانیں جیڑہ ئے، مزنیں جستے۔ و چہ کرناں ازم ءِ استاد و زانتکار گوں ہمے جست ءِ پسو ءَ آ مانگیشتگ۔ بلے انگت ءَ شعر ءِ چوشیں سرجمیں پسوے در نیاتکگ کہ مردم بگوشیت، کہ مردماں آ مطمئن و دل صدق بکنت۔ ہما روچ ءَ کہ بنی آدم اے سرزمین ءِ سرا ودی بوتگ، آئی ءَ وتی مارشت و باہندانی درشانی ءِ ہاترا کجام نہ کجام وڑے ءَ جہد و کوشست کتگ۔ بنی آدم ءَ وتی مارشتانی درشانی ءَ شاتل، کپوت و ایدگہ دنیا ءِ ساہدارانی ہم گیگان گپتگ۔ وہدے گوزگ ءِ ہواری ءَ بنی آدم ءِ آ کہ مارشت و جوزگ انت و درشانی ءِ کسیں رسانک ءِ ارزشت انت، آ گیش بوان بوت، ودان بوت و ہمے رنگ ءَ آئی ءِ ضرورت ہم، آئی ءِ لوٹ ہم گیش بوان بوت۔ ہمے رنگ ءَ درشان ءِ، اظہار ءِ رہبند و وڑ و پیم ہوں گیش بوت۔ یک روچے انچیں ات کہ بنی آدم ہما جاگہ ءَ اتک و سر بوت کہ آئی ءَ گالانی کتارگ بنگیج کتگ۔ بلے آئی ءِ گورا شعر ءِ پربندگ ءِ یک گیشینتگیں، معینیں کانود و رہبندے آ وہدی کسے نیست۔ بلے پدا ہم یک چیزے آئی ءِ جبین ءَ آ کسے جاہمنند ات کہ آ ساز و زیمر ءِ سنچ ات۔ پمیشکا وہدے آئی ءَ گوں ساز و زیمر ءِ رنگاں گپ و گال درشان کتنت، گڑا چو بزاں کہ ایشی ءِ نام کسے شعر ایر کنگ۔ یونان ءِ زانتکار و مزن نامیں شاعر ہومر ءَ دنیا ءِ اولی شاعر کسیں گوشگ بیت۔ آئی ءِ نبشتہ کتگیں دوئیں دراج کشیں شعراں شما زان ایت، یکے ایلیڈ و دومی اوڈیسی۔ آ کسے دنیا ءِ اولی شعر گوشگ بنت۔ اے شعر یا اے لچہ نزیک ءَ 850 پیسر چہ مہتر عیسیٰ ءَ نبشتہ کنگ بوتگ۔ چونکہ شاعری ازم ءِ یک، بزاں فن ءِ، آرٹ ءِ یک تہرے۔ ازم ءِ کواس و زانتکاراں وتی وتی حساب ءَ شعر ءِ ساڑاہ و بزانت ءِ گیشینگ ءِ جہد کتگ۔ عربی زبان ءِ یک مزن نامیں کواس و زانتکار و شعر ءِ چکاسکارے قدامہ بن جعفر، کہ آئی ءَ نقد الشعر و نقد النثر نبشتہ کتگ۔ اے دو کتاباں کہ استیں آئی ءَ نبشتہ کتگ۔ اے ردا آئی ءِ لیکہ انت، آئی ءِ گوشگ انت، آ گوشیت کہ شعر ہما تچکیں گپا گوشنت کہ پیشرد بزاں قافیہ ءَ ابید مانا و بزانتے ہوں بدار۔ و شعر ءِ سرجم کنگ ءَ گال، مانا و بزانت، سنگ، وزن و پیشرد، اے بنیادی چیز انت۔ عربی ءِ دگہ یک شاہزانت و نبشتہ کارے ابوالحسن قاضی جرجانی، باز نامداریں، آئی ءِ گوشگ انت کہ شعر عربانی زانشانی بزاں علمانی یک تہرے، پہ شعر ءَ تب ءِ حب و میل ءِ الکاپی المی چیزے۔ و ایشی ءَ گوں ہور دگرانی گالاں یات کنگ و سسا ءِ رژن ءِ بوگ ہوں ہژدری انت۔ و شعر و آئی ءِ دگہ سوب ءَ کہ است محکم و مہرکنوکیں چیز تہمیات انت، پگر جنگ انت۔ ہومر ءِ نزا شاعر ءِ مقصد عزت زورگ انت کہ گوں یک تہرے ءِ جادو ءَ ودی بیت۔ ہومر شاعری ءِ کسیں تاگت و شاعری ءِ تاگت و بودشت ءَ یک الہامی زور و تاگتے است کہ کجام ہوں شعر ءِ گیشتر دو وڑا ساڑا و بزانت گیشینگ بوتگ۔ کجام وڑیں شعرے بیت؟ یکے کسے آ منطقی و دومی عروضی۔ و گیشتر ہمے دوئیں مانا و ساڑاہانی اور تور کنگ ءَ عجبیں کسے جیڑہے ودی بوتگ، اگاں اے دوئیں چیزاں ہور بکنیں۔ نوں مئے گپ دراج روگا انت، بلے ما جہد کنیں کہ کم ایشانی سرا گپ بجنیں۔ منطق ءِ زانشتکارانی نزا منطقی ساڑا گیشتر شعر ءِ یک ہواریں و شایگانیں ساڑائے بیت و آہانی نزا، بزاں منطقیانی نزا، ہیال شعر ءِ بنشت انت، شعر ءِ بن چمگ انت۔ بوعلی سینا ءِ کتاب الشفا ءَ منطق ءِ باوست ءِ تہا آئی ءَ نبشتہ کتگ کہ منطق ءِ نگاہ گوں قافیہ و وزن ءَ نہ بیت۔ آ گوشیت کہ شعر چہ ہیال ءَ سرریچ بہ بیت۔ و پدا مولانا شبلی نعمانی آئی ءِ کتاب ءِ باز نامداریں شعر العجم ءِ تہا آ کسے نبشتہ کنت اے گپ ءَ کہ منطق ءِ ردا ہما جوزگ و مارشت کہ گوں لبز و گالاں ادا کنگ بنت، آ شعر انت۔ نوں ما کائیں مولانا الطاف حسین عالی ءِ نیمگا، آئی ءِ وتی کتاب باز نامداریں کتابے و ہر کس کہ شاعری ءَ گوں ہمگرنچ، آئی ءِ کتاب المی ءَ ونتگ۔ آئی ءِ کتاب ءِ مقدمہ ءَ شعر و شاعری۔ آئی ءِ تہا پیشرد بزاں قافیہ و سنگ یا وزن ءِ پابند بوگ ءَ شعر گوشتگ۔ آئی گوشتگ اے چیز باں گڑا شعر۔ بلے عروض ءِ زانشتکارانی کرا اے درست انچیں بنگپی ساڑا انت، موضوعی ساڑا انت و آ اے ساڑا و بزانتاں کسے آ ہچبر نہ مننت، آ کمار نہ کننت۔ اگاں ہیال و جوزگ و مارشت ءَ شعر ءِ انجار، معیار یا تو گوشے اسٹینڈرڈ گوشگ بہ بیت، تہ گڑا ہمک گپے کہ چہ ہیال ءَ سرریچ چکار بہ بیت و ہمک جوزگ و مارشتے کہ بیان کنگ بیت، اگاں شر بیت یا ہراب، شعرے لیکگ بیت۔ ما گڑا گوں ہمے گیشینتگیں انجار یا معیار یا اسٹینڈرڈ ءَ گوں گوشت نہ کنیں کہ فلاں گالرد کسے ءَ مطلب جملہ اے کارمرز کتگ یا گپے جتگ، آ شعرے یا کہ انت۔ عروض ءِ زانشتکار، زانتکار آ کستیں 2 جمع 2 4 بزاں عروضی انجار یا معیار ءِ منوک انت۔ و کجام ہم گالردے یا جملہ یا سینٹنسے کہ شعر لیکگ یا گوشگ بیت، آئی ءَ گوں حساب و ریاضی ءِ رہبنداں چکاسگ و پدا آئی ءِ شعری معیار ءَ کسے گیشینگ۔ تئی معیار چی انت؟ تو ابن رشیق ءِ کساس 1000 سالا چہ پیسر جوڑ کتگیں رہبند و معیار ءَ کجام نہ کجام وڑیا مننت کہ چوش انت کہ آ ابن رشیق ءَ کستیں جوڑ کتگ۔ آ گوشیت کہ شعر یک انچیں چیزے کہ گوں پیشرداں بندوک بہ بیت۔ زن قافیہ ہم بندوک بہ بیت و پہ ارادگی گوشگ بہ بیت۔ کجام ہم گالردی ءِ شعر بوگ ءِ ہاترا سئے چیز المی انت۔ آ سئے چیز چی انت؟ یکے سنگ انت، بزاں وزن انت، دومی پیشرد انت، بزاں قافیہ انت، و سیمی ارادگ یا کوشست انت۔ مرچی باندا پیشرد بازیں کہ استیں شعری تہرانی تہا کارمرز نہ بیت، بلے نوں ما اے سہیں کہ استیں معیاراں، انجاراں گوں شاہگانی ءَ چار و بچار بکنیں، یا آناں بچاریں، ظاہر ہے ما شعر سرا گپاں، گڑا مارا یک چیز گیشینگ لوٹاں، انچو سرسری شن سرا ہبر نہ بیت۔ اگاں ما ارادگ سرا گپ بکنیں، ارادہ کہ استیں شعر سرا اے بندش و پابندی ءِ مقصد اش انت کہ شعر ہما انت کہ گوں شعر ءِ کہ استیں ارادگ و نیت ءَ گوشگ بہ بیت یا نبشتہ کنگ بہ بیت، نہ کہ دپا چہ ہمک درتکگیں گالرد شعر گوشگ بہ بیت۔ اگاں ہواریں دروشما بچاریں، تہ بہرانی کساس، یعنی اگاں ما اندازہ بجنیں، صدانی حسابا انت، انچو کہ من گوں زحافاتاں ہور کنیں۔ گڑا چوش و بازیں گالرد و گپ یک نہ یک بحری ءِ یک وزن ءِ تہا کائیں۔ ہمے شعری کسیں رہبند ءِ سوب ءَ شعر گوشگ نہ بیت۔ شاعران تہا یک گپے مدام گوشگ بیت کہ ہما شعر کہ گوں ارادگ و کوشستی ءَ گوشگ بہ بیت، تہ آ آوردن، بزاں پہ زور آورتگیں، و آمد، بزاں چہ وت اتکگیں و آئی ءِ درجگ و بستار کمتر۔ نوں ما گپ جنیں پیشرد ءِ باروا، بزاں قافیہ ءِ باروا۔ و باریں چاریں کہ قافیہ شعر ءِ تہا کارمرز بیت چی؟ دوستاں، شاعری ءِ تہا قافیہ بزاں پیشرد ءِ کستیں مانا و بزانت شما ایشی ءَ شری ءَ زانے کہ شعر ءِ بند ءِ گڈسرا آؤکیں گال و لبز انت۔ اگاں ما یک درورے بدئیں، مراد ساحر ءِ یک شعرے کہ ابیتکیں سیاہ شپانی وہد و پاساں، ابیتکیں سیاہ شپانی وہد و پاساں، منا تو یات کائے بے کساساں۔ شپ انت بانگواہ استار ٹمبگا انت۔ شپ انت بانگواہ استار ٹمبگا انت، چو بزکارے گدان ءِ چل ءِ آساں۔ اے شعر ءِ تہا اگاں ما بچاریں، اے دستونک ءِ تہا پاس، کساس و آس، اے چیاں کہ قافیہ انت، پیش رد انت۔ او ما لبز بلد ہم بزاں ڈکشنری آنی تہا قافیہ ءِ مانا و بزاں پدگیر، رندا آؤک۔ چونکہ شعر ءِ، چو عربی ءِ شعر ءِ ہلاسی گوں قافیہ بیت، پمیشا اشرا اے نام دئیگ بوتگ۔ بلے اے گپ زانگی انت کہ اردو، فارسی یا بلوچی شاعری ءِ تہا اے گپ ہژدری نہ انت کہ شعر یا بند ءِ آسر گوں قافیہ ءَ بہ بیت۔ مئے کرا گیشتر شعرانی گڈسرا کسیں ردیف است انت۔ عربانی کرا نہ بوتا۔ ما دیمترا گپ جناں کہ بندات ءَ اے رہبند اگاں ما بچاریں، عرباں، اے کسے فارسی شاعراں کارمرز کتگ۔ و عربی شاعری ءِ تہا بازیں وڑے ءَ کارمرز نہ بوتگ۔ گالبند ءِ ردا پیشرد بزاں قافیہ ہمائی ءَ گوشنت کہ ہمتوار بہ بیت۔ او چہ رد یا ردیف ءَ آ کہ است پیسر کئیت، چو کہ دام، بام، نام، وام، گام، یا کہ یات، برات، گوات، شات، زات، او دگہ بازیں ہمتواریں کسے لبز انت۔ او پیش رد بزاں قافیہ شعر ءِ تہا زیبداری و وش زیمری ودی کنت۔ و چریشی ءَ شعر کسے زیبا و پر لذت۔ ایک اردو ءِ نگدکار نبشتہ کنت کہ اب ہم قافیہ کو لیتے ہیں، لیجیے۔ اردو ءِ یک نگدکارے آ نبشتہ کنت، آ گوشیت کہ اب قافیہ کو لیجیے، شعر میں اس کا وہی رتبہ ہے جو راگ میں تال کا، اس لیے اس کا محل وقوع عروض میں ضرب کہلاتا ہے۔ تال کا حسن اگر موسیقی میں مسلم ہے تو شعر میں قافیہ کا حسن کیوں قابل تسلیم نہ ہو؟ انگریزی میں غیر مقفی اشعار کو بلینک ورس کہتے ہیں۔ خود اس بات کی دلیل ہے کہ اس زبان کو بھی قوافی کے تاج سر نظم ہونے سے انکار نہیں، ورنہ اپنی ایک نظم کو عاری سر برہنہ کیوں کہتے؟ مگر باہیں ہما مدت ہوں، انگریزی شعر میں قافیہ لازمی رہا۔ جب ارسطو کی تحقیقات شعر و شاعری کے متعلق ملک میں پھیلی اور اس کی تقلید شروع ہوئی تو شعراء کو قافیہ کی پابندی سے آزادی ملی۔ مگر قافیہ کا حسن اب بھی اہل ذوق کو کچھ کم اپنی طرف نہیں متوجہ کرتا۔ رہی تعقیب قوافی کی، یہ اپنی اپنی پسند کی بات ہے۔ اصل قافیہ کے حسن میں کس کو کلام ہو سکتا ہے؟ متناسب الفاظ سے کلام کا زیب و زینت پانا مسلم ہے۔ نثر میں بھی کہیں آ جاتے ہیں تو عبارت کو پستی سے اٹھا کر بلندی پر پہنچا دیتے ہیں، بشرطے کہ سلیقہ سے استعمال ہوئے ہوں۔ یہی نہ ہو کہ جاٹ رے جاٹ تیرے کر پر کاٹ۔ قافیہ کے حسن ہی کی وجہ سے مذاق بالطبع اس کی طرف مائل ہے اور چاہتا ہے کہ کلام قافیہ سے آراستہ ہو۔ بچوں کے کھیل کود کی زبان میں بھی تم قافیہ کو موجود پاؤ گے۔ جوانوں کی بولی ٹولیوں میں بھی وہ بولتا ہوا ملے گا۔ ثقافت کی تمکنت کا دامن سخن اس سے خالی نہ ہوگا۔ اے کستیں گپ اتنت شمس العلماء مولوی عبدالرحمن ءِ۔ آئی ءَ وتی کتاب ءِ تہا کسے نبشتہ کتگ قافیہ ءِ بارو ءَ۔ دوستاں، عربی شاعری ءِ بنداتی زمانگ ءَ بگر تاں 20می کرن ءِ بنداتی وہد ءُ دور ءَ پیشرد ماں شاعری ءَ یک لازمی چیزے لیکگ بوتگ۔ و ہما شعر ءَ کہ پیشرد یا قافیہ نیست ات، آ شعرے منگ نہ بوتگ ات۔ و شعر ءَ را شعر گوشگ ءِ ہاترا پیشرد یا قافیہ بہرے بوتگ ات، المی بہرے بوتگ ات۔ انچو کہ بو علی سینا ءَ کہ استیں گوشتگ ات، آئی گوشگ ات کہ ہما شعر ءَ کہ پیشرد بزاں قافیہ نیست، آ بہ نزا شعرے نہ۔ اے ردا فارسی ءِ باز نامداریں کسے شاعرے، شیخ فرید الدین عطار، آئی ءِ گوشگ انت، چہ چونیں زیباہیں کسے گپے فرید الدین عطار ءَ جتا۔ آ گوشیت کہ گر قوافی را رواجی نیست، گر قوافی را رواجی نیست، بر سر ہر خطبہ تاجی نیست۔ و ہمے وڑا بنداتی و کلاسیکی شاعرانی کرا پیش رد بزاں قافیہ شعر ءِ بہرے جوڑ بوت، بلے چو قصد و آورد ءِ وڑا پیش رد قافیہ ہم نوکیں دور ءِ شاعرانی ایرادگیری ءِ آماچ بوت۔ آہاں کسے نقد کو ایشی ءِ سرا۔ و برصغیر پاک و ہند ءِ تہا کلاں پیش کسے مولانا الطاف حسین حالی ءَ کسے قافیہ ءِ نیمگا دلگوش داری دات۔ و شعر ءِ تہا پیش رد ءَ را، بزاں قافیہ ءَ را یک اڑاندے لیکیت، یک شعر ءِ دیما اڑاندے ودی کرگا۔ و ہمے رنگا آ نوکیں عہد ءِ شاعرانی راہشون بوت کہ آہاں مدام پیش رد یا قافیہ پہ وتا یک قید و بندشے لیکیت۔ آہانی ہیال ءَ پیش رد ءِ بندش ءِ سوب ءَ آ وتی ہیالاں شریں وڑے ءَ کمات نہ کناں۔ او پیش ردانی گچین کنگ ءَ پیش رد ءِ چپ و چوٹیں دمکانی تہا گار بنت۔ شرپداں، ما اے چیز ءَ مئے گپ مزنیں دراج روگا انت، بلے من جہد کناں کہ ہما کہ شعر ءِ لوٹاں، وزن ءَ گوں ہمگرنچاں، آہاں کہ استیں بگیشیناں یک یک ءَ تاکہ اے کنفیوژن ودی مہ بیت۔ 20می کرن ءِ بندات ءَ کہ وہدے برصغیر ءَ انگریزی لبزانک ءِ میل گیش بوان ات، تا نظم مورع ءِ کسے تہر یا صنف کسے ہا دیما ات کہ چہ پیش ردا آجو ات۔ ایشی ءِ تہا بحر و سنگ ءِ پابندی و کنگ بوتگ ات، بلے چہ قافیہ ءَ اے کسے چٹ آزات ات۔ پدا ما اردو ءَ اگاں ما لٹریچر ءَ بچاریں، آزات لچہ ءَ پدا اردو ءَ سر کش ات کہ ایشی ءِ تہا ہم وزن گون ات و پیش رد گون نہ ات۔ پیش رد ءِ سرا بازاں ایرادگیری کتگ ات، بلے پیش رد یا قافیہ انگت ماں شاعری ءَ وتی جاگہ ءَ برجاہ انت۔ البت لہتے وہد انت ما گندگائیں کہ سلہیں دستونک یا غزل دیما آہان انت، ایشی تہا پیش رد چیر تران انت۔ حالانکہ بندات ءَ کہ ما ہندوستان ءَ مظہر امام ءَ اے آزاد غزل یا دستونک کسے نبشتہ کو، آئی ءَ بندات کتگ ات، آ وہدی ایشی ءِ تہا پیش رد یک قافیہ است ات۔ ایشی ءِ تہا سنگ و وزن است ات، بلے یک بندے لک و یک بندے دراج ات۔ و ظہیر غازی پوری ءَ ایشی ءِ باز بگیری کتگ ات، ایشی ءِ خلاف ءَ نبشتہ کتگ ات باقاعدہ۔ ما بلوچی ءَ، بلوچی ءَ لبزانک ءَ ما چاریں، واجہ غنی پرواز، واجہ صبا دشتیاری ءَ ہم آزاد دستونک نبشتہ کتگ۔ و لہتے وہد ءَ پیسر مئے دوستیں شاعر منظور بسمل ءِ آزاد دستونکانی کتابے ساچ ءِ نام ءَ چاپ و شنگ بوتگ۔ و بسمل ءِ رندگیری ءَ ما گندیں کہ مرچاں بازیں شاعرے آزاد دستونک یا آزاد غزل ہاں نبشتہ کنگ ءَ انت۔ نوں ما سنگ یا وزن ءِ باروا کمے جیڑیں۔ ایشی ءِ گیشینگ ءِ جہد ءَ کنیں۔ عروض ءِ کسے زانشت ءِ ردا، آئی علم ءِ ردا، شعر ءِ جتا جتائیں وزن یا سنگ آ کسے گیشینگ بوتگ کہ ایشانی تہا ہمک وزن ءَ را بحر یا بحر گوشگ۔ یک نگدکارے نبشتہ کن، اردو ءَ نبشتہ کن، آ گوشیت کہ علم عروض وزن ءَ سائنسی راہ و رہبنداں گیشینت و وزنی شعر ءَ چہ بے وزنی ءَ دور کنت و علم ءَ اگاں کسے جہلانکی ءَ اے علم ءَ اگاں بروت، گڑا نوک نوکیں زیمر ہم ودی کت کنت۔ یک رنگے ءَ ما گوشت کنیں کہ عروض و زیمر بزاں موسیقی یکیں منزل ءِ کسے دو کشک۔ نوں کہ کشک دو آں، گڑا الم کشکانی کسے ہما زید و زید ءَ کسے ہا، آہانی ما بچاریں گڑا جہلگ و برزگ دگہ دگہ۔ یک ندارگی یک جاہے بیت و دومی جاہ نہ بیت۔ ہمے رنگ ءَ اشانی راہ و رہبند دور انت۔ انچوش کہ زیمر زانتیں مردم اگاں شاعری بکنت، اگاں شاعری بکنت، وزن ءَ بہ نہ کپیت۔ ہمے رنگ ءَ عروض ءِ وانوک ہم، بلے دوئینانی تہا اگاں ما اے فرق ءَ یا دگری ءَ چاریں، گڑا الم ءَ فرقے است انت و دوئیں دگہ دگہ میدان۔ اگاں شعر وزن ءِ تہا بہ بیت، تہ ہچ شک نیست کہ شعر ءِ اثر گیش ودیت ءُ پہ اشکنگ ءَ وش بیت۔ ءُ اگاں گوشداروک ءُ وانوک ءِ اندر ءَ یک موسیقی ءُ زیمرے چست، مجگ ءَ وشتر جاہ ہم کنت۔ بازیں شعر ما شما دیستگ اَنت، گوش داشتگ اَنت، انچو اثر کن اَنت کہ گوں یکیں رندے اشکنگ ءَ یا وانگ ءَ ہما گال مجگ ءَ جاہ کن اَنت۔ اے کسہ حافظ عطا آسکانی ءِ گپ اتنت کہ آئی ءَ وتی کتاب ءِ تہا نبشتہ کتگ اَنت شعر ءِ وزن ءِ بارہ ءَ۔ شرمندہ، من چاراں کہ مئے وہد کم انت ءُ اے باز مزنیں شاہگانیں سرحالے۔ من جہد کت کہ ایشی ءِ شعر ءِ سنگ ءُ شاہیم ءِ راجدپتر ءُ ہما مردماں کہ نگدکاراں ایشی ءِ باروا، ایشی ءِ ارزشت ءِ باروا گپ جتگ، آہاں شمئے دیما بیاراں۔ مرچی ہاترا گڑا ہمینچو بس انت۔ بلے اگاں شما مئے اے چینل سبسکرائب نہ کتا، تا اے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنے، گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکنے، تانکہ شعر ءُ لبزانک ءِ ہما کہ دوست داروکیں مردماں، آہاں اے معلومداری سر بہ بنت۔ ءُ شما ہمے چینل ءِ تہا درگیت کت کنے، ہمے پلے لسٹ ءِ تہا اے سرحال ءَ من کسیں بازیں مراگشے، مطلب شعر ءِ سرحال ءَ بازیں مراگشے ہم شمارا دست کپیت۔ آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی آمد۔ ہسٹری میکر بلوچی۔